تربت۔ تربت کہ راجدپتر ءَ کیچ ءِ نام ءَ زانگ بیت، چہ بلوچستان ءِ کوہنتریں شہراں یکے زانگ بیت۔ انچوش کہ چہ بلوچستان ءَ مکران کوہنتر انت، اودا بازیں ہنداں کوہنیں چیدگ ءُ دمب دست کپنت۔ ہمے پیم مکران ءِ کوہنتریں نشانی ءُ آبادی کیچ انت۔ کیچ چہ ہزاراں سالاں بازیں چست ءُ ایراں گندان پیداک انت۔ دو کوہانی میان ءَ آبادیں اے شہر کہ چہ کوہن ءُ قدیم ءَ کیچ ءِ نام ءَ زانگ بیت، سکیں وش زید ءُ آبادیں زمینے کہ ایشی ءِ راجدپتر ءِ بندیگ سر انگت کس ءَ پہ دلجمی درگپت نہ کتگ۔ باریں چنت کرناں پیسر کیچ ءَ وتی سرا چونیں باریگ ءُ زمانگ گوزگ ءَ دیستگ انت۔ دو کوہانی میان ءِ اے شہر کہ کیچ ءِ نام ءَ زانگ بیت، تاں ایشی ءِ نام ءِ بزانت، بزاں کیچ ءِ لبز انیگیں زمانگ ءَ بلوچی ءِ تہا پش کپتگیں یا کارمرز بیوکیں لبزے نہ انت کہ مردم پہ دلجمی گوشت بہ کنت اے گال ءِ مانا چی انت۔ بلے بازیں راجدپتر زانتاں کیچ وتی حساب ءَ مانا کتگ کہ من آہاں پہ درور شمئے وانوکانی دیما ایر کناں۔ لالا ہتورام تاریخ بلوچستان ءِ تہا نبشتہ کنت، کیچ ءِ کوہنیں نام گنج آباد بیتگ کہ اے شہر وتی زمانگ ءَ سکیں سرسبزیں ہندے بیتگ۔ اے دمگ کہن ءُ کورجوانی آبادتریں ہنکین ءُ بنجاہ بیتگ۔ اے زمانگ ءَ گنج آباد کیچ ءِ حاکم ملک شہریار خان نامیں مردے بیت۔ ہمے زمانگ ءَ ایران ءِ بادشاہی کیخسرو ءَ گون بیت۔ ملک شہریار خان ایران ءِ حاکم ءِ زبردستی ءَ نہ منیت۔ گڑا ایران ءِ شاہ کیخسرو وتی جرنیل ءِ سروکی ءَ مزنیں لشکرے گنج آباد ءَ روان دنت ءُ گنج آباد ءَ سرجم ءَ تخت ءُ تاراج کنت کہ آئی ءِ سرجمیں کشاراں مان داریت۔ پدا پہ پہرے گوشیت، امروز گنج آباد را ہچ کردم۔ بزاں ما گنج آباد چہ ہاکاں ہاک تر کت۔ واجہ گلزار گچکی وتی کتاب اشرف درا ءِ زند ءُ ازم ءِ تہا کمالان گچکی ءِ سرشون ءَ نبشتہ کنت کہ ہمے لبز ہیچ پدا میزان میزان ءَ بدل بیت ءُ کیچ جوڑ بیت۔ دیمترا ہمے کتاب ءِ تہا واجہ گلزار گچکی نبشتہ کنت، ہدامرزی ملا محمد عبداللہ کیچ ءِ گوستگیں قاضی ءُ مزنیں عالمے بیت۔ ہمے زمانگ ءَ کیچ ءِ نائب مرزا نوربخش بہاولپوری بیت۔ یکے مجلسے ءَ بہاولپوری چہ ملا ءَ مکران ءُ آئی ءِ مردمانی باروا جست کنت۔ گڑا ملا آئی ءَ چوش پسہ دنت۔ پیرانی مطابق ءَ ہما گپ کہ نسل در نسل اتکگ ءُ مارا سر بوتگ انت ءُ انچوش کہ چہ شعر ءُ داستاناں پدر انت، کیچ ءِ نام گنج آباد بوتگ۔ کوہنیں دور ءَ چہ اسلام ءَ ساری یک جرنیلے ایران ءِ شاہ ءِ نیمگ ءَ پہ کیچ ءِ مردمانی گرگ ءُ بند کنگ ءَ ءُ جنگ ءَ دیم دیگ بوتگ۔ ایرانی بادشاہ چہ گنج آباد ءِ مہلوک ءَ سنگ ءُ مونت بزاں ٹیکس ءُ مالیات لوٹیت۔ گنج آبادیاں مکن کتگ ات، پمشکا ارش ئے کتگ۔ انچوش کہ زانگ بیت، مکران ءِ مردم وتی طبیعت ءِ مطابق ءَ چہ بن ءُ بیہاں شاہی حکم ءُ پرماناں سرکش بوتگ انت، کسے مان نیاورتگ۔ ایران ءِ بادشاہ ءِ حکم ءِ پدا گنج آباد ءَ انچیں تباہی ءُ بربادی آورتگ کہ گنج آباد بزاں کیچ سیاہ سیل بوتگ۔ لشکر ءَ جتگ ءُ کشتگ انت ءُ مال ءُ دولت برتگ انت۔ باگ ءُ باگیچہ، دہل ءُ نیوگ، لوگ ءُ جاگہ درست مان داشتگ انت۔ وہدے کہ جرنیل ءَ اے جاور بیان کتگ ءُ گوشتگ، وہدے کہ جرنیل ءَ اے جاور بیان کتگ، گوشتگی، گنج آباد من انچوش ہاکاں پلپیٹ کتگ کہ دوبر نہ ترکیت ءُ سرا چست نہ کنت۔ داں باز وہدا گنج آباد ءَ ہمے سوب ءَ ہیچ ءِ نام ءَ زانگ بیتگ۔ لہتے گوشنت گوں وہد ءِ گوزگ ءَ ہیچ ءِ لبز بدل بوتگ ءُ کیچ بوتگ۔ کیچ ءِ نام ءِ باروا اے بازیں زانتکارانی ہیال ءُ لیکہ اتنت کہ من دیما آرتنت۔ ءُ چو کیچ ءَ بلوچستان ءِ بازیں میتگانی نامانی بزانت شریں رنگے ءَ زانگ نہ بنت، پرچا کہ بازیں انچیں لبز است انت کہ آ مرچاں کارمرز نہ بنت۔ نوں کس آہانی بزانت ءَ نہ زانت۔ اے پیم ہم بیت کنت، کیچ وت یک بلوچی لبزے کہ آئی ءِ مانا ءُ بزانت مرچی زانگ نہ بیت۔ چوناہا اے گپ راستے کہ کیچ ءِ زمانگ ءَ یک زمانگے ایرانی حاکم ءُ بادشاہ ہم زندگی کتگ، انچوش کہ تربت ءِ نام انت۔ تربت ہم فارسی لبزے کہ فارسی ءِ تہا ایشی ءِ بزانت انت قبر۔ ایران ءِ خراسان ءَ تربت ءِ نام ءَ شہرے مرچی ہم آباد انت۔ ہمے پیم کیچ ءِ لہتے کوہنیں کہنانی نام ءَ چہ ہم مارا، ہمے پیم کیچ ءِ لہتے کوہنیں کہنانی نام ءَ چہ ہم مارا ایرانی رنگ گندگ بیت، چوش کہ بہمن ءِ کہن یا کاؤسی کہن۔ بلے چرے گپ ءَ منی مراد ہچبر اے نہ انت کہ اے شہر ایرانیانی میتگ، بلکیں چہ ملک شیریار ءِ زمانگ ءَ پیسر ہمے دمگ ءَ ہوت ملکانی حاکمی بیتگ۔ ملک چو کہ میر ءُ سردار ءَ ہم ہما زمانگ ءِ حاکمانی پنام یا سپت نام بیتگ۔ چو مہ بیت پدا کسے بگوشیت کہ اسحاق ہم چو الفت نسیم ءَ بلوچ ہنکینانی نام ءَ پہ زور دری راجانی دست ءَ دئیگ ءَ انت۔ من کہ برز ءَ ہر گپے نبشتہ کتگ، جہد کتگ کہ سرشون ہم داتگ انت، بلے من دلجماں کہ کیچ چہ کوہن ءَ بلوچانی ہنکین۔ ما قدیر لقمان ءِ لوگ ءَ سبارگ وارت، گرم سارت کت ءُ پہ تربت ءِ بازار ءِ تر ءُ تاب ءَ در کپتیں۔ تربت کہ زمانگے ءَ میتگ میتگ ءَ آباد بیتگ، مرچاں سرجمیں میتگ نز اتکگ انت، نوں سرجماں شہر یکجاہ انت۔ گوستگیں ہار ءُ ایروپاں بگر داں جنگ ءُ بدرنگاں در بیا، اے سرجمیں حالاتاں کیچ ءِ کش ءُ کری دمگ مان پتاتگ انت۔ تمپ ءُ مند ءَ بگر یا دشت ءُ نگوردیم ءَ بیا، یا گڑا شارک داں سامی، ہمے پیم بلیدہ ءُ زامران سرجمیں دمگانی مردم نوبت ءِ شہر ءَ اتکگ ءُ نشتگ انت۔ ہمے پیم بلیدہ ءُ زامران سرجمیں دمگانی مردم تربت ءِ شہر ءَ اتکگ ءُ نشتگ انت۔ کچگانی ناوشیں حالاتاں مہلوک ءِ زندمان گوستگیں 15 سالاں چہ سک تنگ ءُ نگیگ کتگ۔ پمیشکا مہلوک لڈتگ ءُ گوادر ءُ تربت ءِ دابیں شہراں اتکگ ءُ جاہمنند بوتگ انت کہ بگندے ادا زند ءِ گوازینگ کمے ایمنتر بہ بیت۔ انگریز پولیٹیکل ایجنٹ ای سی راس وتی 1864 عیسوی سال ءِ تر ءُ تاب ءِ وہدا کیچ ءُ تربت ءِ آبادی ءِ بارہا نبشتہ کنت۔ کیچ ءِ آبادی 10,000 ءُ تربت ءِ آبادی کساس 1500 بیت۔ بلے پدا ما گندیں وہدے 2017 ءَ کیچ ءِ مردم شماری بیت، اے وہدا 157 سال گوزگ ءَ پد کیچ ءِ ضلع ءِ آبادی 9,09,116 ءُ تربت شہر ءِ آبادی 213,555 انت۔ البت اے سرکاری مردم شماری ءِ حساب ءُ کتاب انت، بلکیں بلے مردم شہر ءِ رش ءُ کشی ءُ مہلوک ءِ بازی ءَ چہ اندازگ جت کنت کہ نوں شہر مزن بوتگ۔ چوناہا ہم کیچ چہ شالکوٹ ءَ پد بلوچستان ءِ دومی مستریں شہر انت۔ کیچ ءِ حد ءُ آتراپ گچکی حاکمانی زمانگ ءَ گوشنت۔ چہ رودرتک ءَ شہر ءُ قبلہ ءَ داں ہوت آباد ءَ انجیر کہن ءِ کور بیتگ۔ زرباری نیمگ ءَ برز گنا کہ انوں ماشاءاللہ ہوٹل ءِ نام ءَ زانگ بیت، ہمے حد بوتگ ءُ گوریچان ءَ مزنیں کوہ کہ ایشی ءَ کیچ ءِ مردم بلیدہ ءِ بند ءُ بلیدہ ءِ مردم کیچ ءِ بند گوشنت، داں ہمدا کیچ ءِ حد بیتگ۔ تربت ءِ جند ءِ بازار گمان انت کہ ہمے تربت ءِ کلات بیتگ کہ پیسرا تربت ءِ مرکز ہم ہمدا بیتگ۔ کش ءُ گور ءِ آبادیانی وتی وتی نام بیتگ انت۔ جدگال، پراہیں توک، سرگوپ ءِ ڈن۔ ما گوں قدیر ءِ گاڑی ءَ چہ تربت ءِ شہر ءَ درآیان گوگدان ءِ قبلہی نیمگ ءَ چہ ڈی بلوچ روڈ ءَ پیسر ترا رودرتک ءَ برزیں زمینے ءِ سرا اتکیں، اودا موبائل ٹاورے مک ات۔ اے جاگہ ءَ چہ روڈ ءِ گوریچی نیمگ ءَ برزگ ءِ سرا کوہنیں قبرستانے ات کہ ٹاور ہمے قبرستان ءِ تہا بندوک ات۔ قدیر ءَ منا گوشت کہ اے جاگہ ءَ جدگال گوشنت۔ جدگال چوناہا بلوچ ٹکے ءِ نام انت، بلے ادا ہمے جاہ ہم جدگال ءِ نام ءَ نام کپتگ۔ چہ اے قبرانی گندگ ءَ ہمے گمان بیت کہ اے قبر باز کوہن انت۔ چوشیں قبر من وتی تر ءُ تاب ءِ وہدا دشت ءُ کلانچ ءَ ہم باز دیتگ کہ اشانی راستیں تاریخ زانگ نہ بیت۔ بلے آرکیالوجسٹ ءُ دمزانتاں کہ مکران ءِ کوہنیں آثار چارتگ انت، تہ آہانی گوشگ ءِ پدا اے وڑیں قبر ہرچی کہ است گیشتر زنگیان دور ئیگ انت۔ زنگیان دور آرکیالوجسٹانی گوشگ انت کہ 2000 داں 3000 سال قبل مسیح ئیگ انت۔ بلے اے قبرستان ءِ سے ءُ چار قبر ءَ ابید دگہ درستیں قبرانی سر پہ حق ءَ انت۔ البت چہ ہمے قبرستان ءَ قبلہ روڈ ءِ زرباری نیمگ ءَ گروکی ءَ کوہنیں قبرستانے است کہ اودا ہم ہمے پیمیں لہتے قبر است۔ آہانی سر ءُ پادون قبلہ ءُ رودرتک ءَ انت۔ گڑا زانگ بیت کہ چشیں باز قبر چہ اسلام ءَ پیسر انت۔ پمیشکا آرکیالوجسٹاں اے وڑیں قبرانی تاریخ باز کوہن گوشتگ۔ بلے چوناہا بلوچانی 400 ءُ 500 سالی کوہنیں قبر اگاں چارگ بہ باں، ہم ہمے سنگاں گوں ہمے پیم بستگ انت۔ البت ہمک قبرستان وت یک جتائیں پولکاری لوٹیت۔ جدگال کہ اے جاگہ ءِ نام ءَ مشہور انت، روایتانی مطابق ءَ اے جاگہ 3 داں 400 سال ءَ پیسر جدگال کٹم ءِ گوں رند کٹم ءَ جنگے بوتگ ءُ بازیں جدگالے کشگ بوتگ۔ پدا گڑا جدگال چہ ادا لڈتگ انت ءُ باہو دشتیاری ءَ شتگ انت۔ پمیشکا اے جاہ جدگال ءِ نام ءَ نام کپتگ۔ ادا چوناہا رندا ہم بازیں آبادی بوتگ۔ کڈان ءِ کاودائیانی بن پیرک کاودا غلام شاہ ءِ قبر ہم ہمے زمین ءَ انت۔ آ گوشنت مئے پیرک ءَ زگری فرقہ ءِ مردم وتی گورا پناہ داتگ انت۔ ہمیدا خان ءِ لشکر ءِ دست ءَ کشگ بوتگ۔ بلے انچو زانگ بیت کہ اے جاگہ صداں سال کوہن آبادی بوتگ۔ چہ جدگال ءَ قبلہ پراہگیں زمینے بوتگ کہ اے جاگہ ءِ نام پراہیں توک انت۔ پراہیں توک مرچاں ڈی بلوچ روڈ کمپنی ءُ ایف سی چیک پوسٹ ءَ گوں وت برتگ۔ یک زمانگے ءَ پراہیں توک مزنیں بندگاہے بوتگ۔ زرباری کوہانی آپ درست ہمے بندگاہ ءَ داشتگ انت۔ سکیں پراہگیں زمینے بوتگ کہ اے بندگاہ سنگر ٹک ءِ مردماں بستگ ءُ ہمدا آبادی کتگ۔ پراہیں توک ہمے جاگہ انت کہ مرچاں ڈی بلوچ روڈ گوزگ ءَ انت۔ نوں اے جاگہ ڈی بلوچ ءِ نام کپتگ۔ شکر انت کہ پدا ہم بلوچ ءِ نامی پر انت، دگہ نامے ءَ جاہ نہ گپتگ۔ چہ پراہیں توک ءَ ڈی بلوچ ءِ قبلہ سرگوپ ءِ ڈن انت۔ اے جاگہ گزیں در کور ءِ گوریچان انت۔ اے ہم باز کوہن ءُ قدیمی جاگہے۔ ادا زمانگے نکش ءِ کور جو ہم مشہور بوتگ کہ دیہات ءِ درستیں زمین نکش ءِ کور جو ءَ آباد کتگ۔ سرگوپ ءِ ڈن ءِ باروا بازیں گپ ءُ ہبر دیما اتکگ انت، بلے گیشتریں مردمانی گوشگ ءِ پدا وہد ءُ زمانگاں کہ کیچ ءِ مردماں پہ برواری آمین ءِ زمانگ ءَ مچکدگ ءَ شتگ انت، گڑا سرجمیں آمین اش گوں چک ءُ جنیناں ہمودا گوازینتگ۔ وہدے آمین ہلاس بوتگ، گڑا واتری ءِ وہدا ہمے زمین ءَ اتکگ انت کہ اے آہانی گڈی منزل بوتگ۔ گڑا جنین ءُ چکاں ہمدا وتی سر ششتگ، وت الکاپ کتگ کہ گوں تربت ءِ رسگ ءَ مردم ءُ مہلوک مئے وش اتک ءَ چارگ ءَ کاینت۔ پدا چہ ہمدا تربت ءَ شتگ انت، بلے نوں گوں وہد ءِ گوزگ ءَ پجیا نہ جدگال پش کپتگ، نے کہ پراہیں توک، نے کہ سرگوپ ءِ ڈن۔ بلوچ ءِ دراہیں مڈی ءُ آثار گوں موسم ءِ پجیا پہ اشتاپی مٹ بیان انت۔ ما تر ءُ تاب ءَ اتیں کہ واجہ قدیر ءِ لہتے مہماناں فون کت کہ ما ریسٹ ہاؤس ءَ ودار کنگ ءَ ایں، تو بیا ما ترا سلامے دئیں۔ پدا پہ گوادر ءَ در کائیں۔ قدیر ما دمانی ءَ برت ءُ مہمانانی گورا یلہ دات۔ پدا من ءُ پذیر بازار ءَ شتیں ءُ وتی پیم بوتیں۔ پذیر بلوچی زبان ءِ شریں شاعرے، ملنگ ءُ درویشیں مئے سنگتے۔ من دیست کہ پذیر منی ءُ قدیر ءِ ہمراہی ءَ قبر ءُ نشانانی پٹگ ءَ کمے دم برتگ انت۔ نوں کہ ما دوئیں تہنا تربت ءِ بازار ءَ یلہ اتیں، من زانت نوں پذیر ءِ تب ءَ روگی انت۔ روچ ہم بیگاہ تران ات۔ من ءُ پذیر ءَ پہ بیگاہ ءِ وش کنگ ءِ ہاترا بازار ءَ وتی تیاری کت ءُ پدا چہ ریسٹ ہاؤس ءَ قدیر زرت ءُ پہ شاہی تمپ ءِ کلات ءِ نیمگ ءَ در کپتیں۔ چہ شاہی تمپ ءَ پیسر ما سینما چوک ءَ رستیں۔ تربت ءِ سینما۔ تربت ءِ بازار ءِ ہمے جاگہ کہ سینما چوک گوشنت، قدیر ءَ مارا ہمدا کوہنیں سینما پیش داشتنت کہ چہ سال 2000 ءَ پیسر دو سینما بوتگ انت، یکے ءِ نام پاما و دومی ءِ نام دلبر سینما بوتگ۔ پاما سینما وش ٹی وی ءِ واجہ احمد اقبال ءِ کماش حاجی محمد اقبال ءِ بوتگ و دومی سینما کہ نامی دلبر بوتگ، اے ناصر آباد ءِ کاروباری واجہ رسول بخش کوجا ءِ بوتگ۔ سینمانی زمانگ چہ 970 ءَ یا کمے پیسرتر بندات بوتگ و داں 2000 ءِ سال ءَ سینما برجم بوتگ انت۔ ہمے 30 سال ءِ زمانگ ءَ تربت ءِ مہلوک ءِ دلگوشی و ٹائم پاس کنگ ءِ جاگہ ہمے سینما بوتگ انت۔ ہما زمانگاں کہ تربت ءَ 8 گھنٹہ روچ ءَ، 8 گھنٹہ شپ ءِ بجلی ءِ زمانگ بوتگ، ہم تربت ءِ اے ٹک داں شپ ءِ دیر ءَ رش و کش و رونق بوتگ۔ مہلوک ءَ ہمدا شپاں پردہ ءِ سرا فلم چارتگ و وتی وہد تیلینتگ۔ مرچی کہ ما اے کوہنیں جاگہاں نی چارگ ءَ اتکگیں، پاما سینما چاکر مارکیٹ ءَ گپتگ ات و دلبر سینما ءِ جاگہ کوئٹہ ءِ المشترکہ ٹرانسپورٹ ءَ گپتگ ات۔ دلبر سینما ءِ ہما دیوال انگت است ات کہ آہاں یک زمانگے مہلوک ءِ چم سک بیتگ انت و اے دیوالانی دیما شررنگیں جنکانی ناچ و صحبت پیش دارگ بوتگ انت۔ مرچی ہمے جاہ ءَ ایرانی کوکنگ آئل تپی جتگ انت۔ بار و گھنٹاں ہمے دیوالانی دیم گپتگ ات۔ چوناہا بلوچ گوشنت، ہر شے پہ وتی وہد و زمانگ۔ سینما ہم وتی زمانگ جتگ و پند برتگ و چہ سینماہانی جاگہ ءِ چارگ ءَ پد ما دیم پہ شاہی تمپ ءَ شتیں۔